السلام عليكم. مرحبا بكم في درس جديد من دروس اللغة الفرنسية لمستوى الجدال المشترك. اليوم عنوان الدرس هو la voix passive باللغة العربية المبني للمجهول. عندنا هاد لا فراز le prof explique la leçon. هاد لا فراز مكتوبة في la voix active. بغينا نحولوها من لا فوا اكتيف نحولوها لا فوا باسيف. كيف غندير؟ هنايا عندنا لو بروف هو لو سوجي، هذا هو لو سوجي. explique c'est le verbe. la leçon هو le COD. COD. alors باش ندوزو من لا فوا اكتيف لا فوا باسيف كنقلبوا الادوار ديال لو سوجي ولو سي او دي، كنبدلوا ليهم البلايص ديالهم. لو سوجي كيولي هو الاخر ولو سي او دي كيولي هو الاول، وحنا غادي نشوفوا كيفاش كنتعاملوا مع لو فيرب. دونك هنا غنولي نبداو بلا لوسون وغنساليو بلو بروف. لو بروف لو فيرب كيفاش كنتعاملوا معاه؟ كناخذوا لو فيرب اتر، كناخذوا لو فيرب اتر كنصرفوه في هاد لو طون اللي عاطينا هنايا، لو طون اللي مصرفين به هاد لو فيرب داكسيون، وكنزيدوا عليه لو بارتيسيپ باسي ديال هاد لو فيرب داكسيون نيت. الوغ اش غنديروا؟ اول حاجه غناخذوا لو فيرب اتر ونصرفوه في هاد لو طون. هنا لو طون عندنا هو لو بريزون، دونك تولي عندنا لا لوسون اي. احنا صرفنا لو فيرب اتر، شنو غادي نزيدو؟ لو بارتيسيپ باسي ديال هاد لو فيرب داكسيون اللي هو expliquer، وغنزيدو لا بريبوزيسيون par. هاد لا بريبوزيسيون par. donc la phrase devient la leçon est expliquée par le prof. point. maintenant j'ai gardé la même phrase، خليت la même phrase خليتها، ولكن بدلت غير لو طون، هو اللي بدلته. لو طون اللي استعملت هنايا هو l'imparfait. alors شنو كنديرو؟ كناخذوا لو فيرب اتر وكنصرفوه في هاد لو طون اللي عاطينا، وكنزيدوا عليه لو بارتيسيپ باسي ديال لو فيرب داكسيون expliquer. دونك لا فراز غادي تولي لا لوسون، لو سي او دي غادي يرجع هو لو سوجي، ولو سوجي غادي يولي هو في لا فان ديال لا فراز لو بروف، و لو فيرب ملي كناخذوا لو فيرب اتر كنصرفوه في هاد لو طون ديال لامبارفي غتولي لا لوسون ايتي، وكنزيدو لو بارتيسيپ باسي ديال هاد لو فيرب داكسيون اللي هو expliquer، وكنزيدو تاني لا بريبوزيسيون par. donc la phrase devient la leçon était expliquée par le prof. de la même façon غادي نخلي la même phrase وغادي نبدل غير لو طون ديال لو فيرب. هنا درت لو فيتور expliquera، donc استعملت لو فيتور. donc de la même façon le COD غادي يولي هو لو سوجي لا لوسون، هنا لو بروف، وغادي نكونجوغي جو في كونجوغي لو فيرب اتر في هاد لو طون اللي هو الفيتور. لا لوسون سورا، دونك صرفت لو فيرب اتر ولا سورا، غنزيد لو بارتيسيپ باسي
نصرف le verbe être وغادي نزيد le participe passé pp ديال le verbe expliquer. وغنزيد هذيك la préposition par. Donc la phrase devient la leçon sera expliquée par le prof. ناخدو دابا un autre temps اللي هو le passé composé a expliqué. C'est le passé composé. Alors هنا غنبداو بلا leçon. La leçon. Et on va finir par le prof. Ou le verbe, on va conjuguer le verbe être, le passé composé. La leçon a été. Donc, on a le verbe être, le passé composé. Le verbe être. صرفنا le passé composé. Le temps, les. Et on va ajouter le participe passé du verbe d'action. Utiliser le loi expliquer. A été expliqué. Et on va ajouter la préposition par. Donc la phrase devient la leçon a été expliquée par le prof. ناخدو تاني la même phrase mais نبدلو غير le temps ديال le verbe. هنايا درنا le plus que parfait avait expliqué صرفناه في le plus que parfait. Alors غنبداو بال COD واللي غنبداو به la leçon. بدينا بلو كومبليمون وفي la fin ديال la phrase غادي يكون bien sûr le sujet. Le sujet غيولي في la fin ديال la phrase prof, le prof. Ou le verbe قلنا كناخدو le verbe être كنصرفوه في هاد le temps. في هاد le temps اللي هو plus que parfait. Donc غادي يكون هو avait été. احنا صرفنا le verbe être في plus que parfait. Et on va ajouter le participe passé ديال هاد le verbe d'action. ديال هاد le verbe d'action. Donc le participe passé de le verbe هو expliquer. Expliquer avec E accent. Expliquer E accent. Et on ajoute la préposition par. Donc la phrase devient la leçon avait été expliquée par le prof. Donc ce qu'il faut retenir de cette leçon هو فاش كتكون عندنا une phrase à la forme active. Ensuite, la place du sujet et la place du complément. Le sujet qui ouvre la place le complément et le complément qui ouvre la place le sujet. Concernant le verbe, on conjugue le verbe être في هذاك le temps utilisé اللي عطينا في la phrase, le temps اللي مستعملين في la phrase زائد le participe passé ديال le verbe d'action اللي عطينا ديال هذاك le verbe d'action اللي عطينا كنديرو في le participe passé كنعطو le participe passé ديالو. alors كنتمنى يكون الشرح مبسط وواضح. شكرا على التتبع ديالكم ونتلاقاو في فيديو جديد ان شاء الله.